أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب النهي عن سب الريح وبيان ما يقال عند هبوبها. بۇ توسۇشنىڭكى بابىدۇر. شامالنى تىللاشتىن ۋە بىر نېمەسىنىڭكى بايانىنىڭكى بابىدۇركى دېيىلىدۇ. ئۇ نەرسىنى شۇ شامال چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. بىز ئەمدى رىيازۇس سالىھىننى ئوقۇپ، ھازىر مۇشۇ بابقا كەلدۇق. يەنى كىتابۇل ئۇمۇر مەنھىي ئەنھا. يەنى ئىسلام دىنىمىزدا مەنئى قىلىنغان، توسۇلغان نەرسە قايسى قايسىلار دەپ. ئەمدى ھازىر مۇشۇ بابنىڭ ئۆزىدە بىر ئادەم شامالنى تىللاشقا بولمايدۇ. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. ۋاي، گۇنىڭ شامىلى ئانداق قىلدى، مانداق قىلدى دەپ ئۇنداق قىلىۋېتىشقىچۇ بولمايدۇ. ئەمما شامال چىققان ۋاقىت ئۆزىدە نېمە دەيمىز؟ بىز مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارىمىز بىلەن مانا نېمە دەيمىز؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. مانا بىرىنچى ھەدىس. ئەبى مۇنزىر ئىبنى ئۇبەي ئىبنى كەئب رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئەبى مۇنزىر، يەنى ئۇبەي ئىبنى كەئب. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شامالنى تىللىماڭلار. لا تەسۇببۇر رىھ. شامالنى تىللىماڭلار. قاچانكى كۆرسەڭلار، ئانداق بىر نېمەسىگە سەت كۆرسە. يەنى شامال چىقىپتۇ، ئەمما سەن ئۇنىڭدىن سەت كۆرىدىغان بىر نەرسە بوپتۇ شامالدىن. ياكى بوران چىقىپ كېتىپتۇ، ۋەيران قىلىۋېتىپتۇ، مۇشۇنداق بىر ئىشنى كۆرسەڭلار، ئۇ چاغ نېمە قىلىڭلار، ئۇنى تىللىماي دەڭلار. اللهم إنا نسألك من خير هذه الريح وخير ما فيها وخير ما أمرت به، ونعوذ بك من شر هذه الريح وشر ما فيها وشر ما أمرت به دېگەن مانا مۇشۇ دۇئانىچۇ قىلىڭلار. ئۇ تىللاپ بەرگەن ھېچقانداق نېمىسى يوق، ئۇنىڭ پايدىسى يوق، دېدى. يەنى، يا ئاللا، جەزمەن بىز سورايمىز بىز سىلىدىن، مانا ما شامالنىڭكى ياخشىلىقىدىنچۇ سورايمىز. ۋە شامالنىڭ ئىچىدىكى، شامال ۋە شامالنىڭ ئىچىدىكى ياخشىلىقىدىنچۇ بۇنىدىن سورايمىز. ۋە بىر نېمەسىنىڭ ياخشىلىقىدىنكى بۇيرۇلدى شۇ شامال شۇ نەرسىگە. شامال قايسى ياخشى نەرسىگە بۇيرۇلغان بولسا، بىز شۇنىڭكى ئىجرا بولۇشىنى بىز سىلىدىن سورايمىز. ۋە سېغىنىمىز بىز سىلىگە ما شامالنىڭكى يامانلىقىدىن ۋە شامالنىڭ ئىچىدىكى نەرسىنىڭكى يامانلىقىدىن ۋە شامال بۇيرۇغان نەرسىنىڭكى يامانلىقىدىن بىز سىلىگىچۇ سېغىنىپ، سىلىگىچۇ پانا تەلەپ قىلىمىز. بۇنداقنىڭكى يامانلىقى بىزگە كەلتۈرمىسىلەر دېگەن مەنى بولىدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ شامال چىققان ۋاقىت ئۆزىدە مۇشۇ دۇئانىچۇ قىلىش كېرەك. ئەگەر ئەرەبچە بىلسەك، ئەرەبچىنى، چۈنكى ئەرەبچىنىڭكى ئۆزى دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىدىن چىققان گەپ. ئۇنداق بولغاندىكىن ئاغزىدىن چىققان گەپ بولغاندىكىن تەبەررۇكەن بۇنى ئوقۇساق ناھايىتى شۇ ياخشى بولىدۇ. ئەگەر بۇنىڭكى مەنىسىنى، بۇنىڭ لەپزىنى بىلمەپتۇق. بىلمىگەن بولسا بۇنىڭكى مەنىسىنى بىلىپ، مۇشۇ دۇئاغا روھىغا ئاساسەن، ئاشۇنداق ئوقۇساق ئۇيغۇرچە ئۇمۇچۇ بولىدۇ. بىكار، بىكار بېرىپ، ئۇنى نېمە قىلىشقا بولمايدۇ؟ تىللاشقىچۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ نېمە ئۈچۈن تىللاشقا بولمايدۇ؟ چۈنكى بىزنىڭكى ئېتىقادىمىز ۋە ئىمانىمىز پۈتكۈل مەۋجۇداتتىكى ھەر قانداق نەرسىنىڭكى ئۆزى، مەيلى چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، كۆزىمىزگە كۆرۈنگەن بولسۇن، بولمىسۇن، مانا مەۋجۇتلا بولۇپ، مەخلۇقلا بۇ مەۋجۇتتىن ئىبارەت نەرسە بولغان بولسا، ئۇ نەرسىنىڭكى ھەممىسىنى ئاللاچۇ بار يەردىن نېمە قىلغان، ئۇنى يارىتىپ، ھازىر مۇشۇ ھالەتچۇ ئېلىپ كېتىپ قالغان دېگەننىڭ نېمىسى بار؟ ئىمانىمىز بۇنى تەقەززا قىلىدۇ، بۇنى تەلەپ قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، شۇنىڭكى ئىچىدە شامالمۇ ئۇ مەۋجۇت بولغان بىر نەرسە. ئۇ شامالنىڭكى ئۆزى، مانا ھاۋانىڭكى ئۆزى بۇ كېلىشى ياكى سىقىلىشىدىن ئىبارەت بولغان مۇشۇنداق نەرسە بولسىمۇ سەۋەبكە ئاساسەن، لېكىن ئاللا تائالا بۇ ئىش نەرسىنىڭ ئۆزىنى ئاشتاقچۇ قىلىپ ئۆزىچە بەكەتكەن. بۇ ئۆزلۈكىدە بولۇپ قالمايدۇ. ئۆزلۈكىدە بولۇپ قالمىغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن، ئاللا شۇ شامالنىڭكى قانداق بولۇش، قەيەردە چىقىش، قانداق قىلىش ئاللانىڭكى ئۆزى بەكەتكەن بىر قانۇنىيەت بولغاندىكىن، يەنى دېمەك، ئۇ نەرسە تىللىغاننىڭ ئۆزى ئاللانى تىللىغانلىق بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئىشنىكى ھەل قىلىدىغان يېرى تىللاپ ئاچچىقىنى چىقىرىۋېلىش ئەمەس. يەنى ئىشنىكى ھەل قىلىدىغان يېرى خاپىلىق مۇنداق بىر، بىزنىڭكى بىنالىرىمىزنى، ئۆيلىرىمىزنى ۋە ھاكازا بىنا زىكرەلىرىنى مۇشۇنداق ئۆرۈپ چېقىۋاتىدىغان، مۇشۇنداق قۇيۇن، مۇشۇنداق نەرسە كىرىپ ئۇنى ۋەيران قىلىۋاتىدىغان مۇنداق ئىش بولسا، ئۇنى تىللىساقمۇ ھېچقانداق بىر نەرسە قىلىپ بەرمەيدۇ. ئۇ بىر نېمە ئۇ؟ ئۇ مەۋجۇت بولغان بىلەن ئۇ ئەقىلسىز، ئۇ بىر نەرسە بىلمەيدىغان نەرسە. ھەم ئۇنى تىللىغاننى بىلمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭكى ھەل قىلىدىغان يولى نېمە؟ شۇنى پەيدا قىلغان، شۇنى شۇنداق ھەرىكەتلەندۈرۈپ ئېلىپ كېتىپ بارغان زاتتىن بۇنى ئۈچۈن بىز يالۋۇرىمىز. مانا مۇشۇنداق ئىش بولغان بولسا، بۇنى ياخشى بىزگە قىلىپ بەرسە دېگەن نېمىگە گەپ؟ يەنى شامالنىڭ ئۆزى بىزگە ياخشىلىق، پايدىلىق نەرسە قىلىپ بەرسۇن. يەنى پايدىلىق بولسۇن، ئەمما زەرەرلىك بولمىسۇنكى، بىر نەرسىمىزنى ئۆرۈۋاتىدىغان مۇنداق پۇچۇ بولمىسۇن دەپچۇ قىلىش كېرەك. مانا بۇ بىر مۆمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ئىمانىنىڭكى مۇقتەزاسى، مانا بۇنىچۇ تەلەپچۇ قىلىدۇ. شۇڭا تىللاشقىچۇ بولمايدۇ. ئىككىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. شامال دېگەن ئاللانىڭكى نېمىسىدۇر ئۇ؟ روھىدۇر. ئاللانىڭ نېمىسى ئۇ؟ روھى. يەنى ئاللانىڭ نېمىسى ئۇ؟ رەھمىتى. يەنى رەۋھ دېگەن ئاللانىڭ رەھمىتى دېگەن گەپ. يەنى شامال دېگەن ئاللانىڭكى ئىنسانلارغا ئەۋەتكەن، بەرگەن بىر نېمىسى ئۇ؟ رەھمىتى. رەھمىتى. مانا ئېلىپ كېلىدۇ بۇ شامال رەھمەتنى ۋە ئازابنىچۇ نېمە قىلىپ كېلىدۇ؟ ئېلىپچۇ كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، چۈنكى شامالنىڭ ئۆزىنىڭكى ئاللانىڭ رەھمەت بولۇشى، ئەگەر بىرەر بىر يەرنىڭكى ئۆزىدە شامال چىقمىسا، مانا ھەممە يەر تىنجىپ كەتسە قانداق بولىدۇ؟ ھەممىمىز بىلىمىز. ئەنە شامال چىقتى، ھېچ بولمىسا دېگەندە، مانا نېمە قىلغان ناھايىتى شىلدىر-شىلدىر مۇشۇنداق كىچىككىنە بولسىمۇ شامال قىلىپ چىقىپ تۇرسا، بولۇپمۇ مۇشۇ ياز ۋاقتىنىڭ ئۆزىدە مانا ئاجايىپ راھەت بولىدۇ. ئەگەر ئۇ نەرسە بولمىسا تۇنۇ. مانا شۇ تۇنۇ بولۇپ كېتىدىغان گەپ. مانا بۇنىڭغا ئاساسەن ئاللا تائالانىڭكى بۇ شامالنىڭكى ئۆزى، مانا ئاشۇ يەردىكى ئىنسانلارنىڭ ئۆزى، مانا ئىسسىپ كەتمىسۇن، تەرلەپ كەتمىسۇن، بەك ھېلىقى تىنجىقچۇ بولۇپ كەتمىسۇن، ھاۋا تېگىشىپ تۇرسۇن، ھاۋانىڭ ئۆزى بىر يەردە تۇرۇپ، ئۇنداق سېسىق مىكروبنىڭ ئۆزى بولمىسۇن دەپ، مانا شامالنىڭ ئۆزى بۇ يۈزگە، ھاۋانى بۇ يۈزگە پۇراقنى تارتىپ، مۇشۇنداق نېمە قىلىدىغان نەرسە ئۇ، مانا ھايداپ ئېلىپ ماڭىدىغان نەرسە. مانا بۇنىڭغا نىسبەتەن ئاللانىڭ نېمىسى بولغان بولدى؟ رەھمىتى بولدى ئەنە. قانداقكى يامغۇرنىڭ ئۆزى ئىنسانلارغا رەھمەت بولغاندەك، مانا يېمەك ئىچمەكنىڭ ئۆزى مانا ئىنسانلارغا ئۇ رەھمەت بولغاندەك، مانا بۇ شامالنىڭ ئۆزىمۇ مانا بۇ تەرەپتە نېمە ئۇ؟ رەھمەت. ئەمدى ئاللانىڭ ئازابىچۇ؟ ئاللانىڭ ئازابى. بۇ ئاللانىڭ ئازابى بولىدۇ. ئەنە شۇنداق ھەددىدىن ئېشىپ كەتسە، ئاللانىڭكى دېگەن ئەمر پەرمان قىلغىلى ئۇنىمىسا، ئاندىن كېيىن بۇنىڭدا ئىبرەت يۈزىسىدىن مەلۇم ئىنسانلارنى شامالنى ئەۋەتىش ئارقىلىق ئۇ يەردىكى نەرسىلەرنى ئاشۇنداق مانا سۇندۇرۇپ، ئۇ چاغدا چۈشۈرۈپ، ۋەيران قىلىپ، ئۆرۈپ ئاشتاقچۇ قىلىدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ سەن ما ئىشنى قىلما، توختات، ما ھارام ئىشنىڭ ئۆزىنى. مېنىڭ نېمە دېگەن بولسام، شۇ بويىچە ئىش قىل، ھەددىڭنى بىل، دەپ نېمە قىلىپ قويغانلىق ئۇ؟ ئەۋەتكەنلىك ئەمدى. قاچانكى دەيدۇ پەيغەمبەر، كۆرسەڭلار سىلەر شامالنى، ئۇنى تىللىماڭلار. لېكىن ئاللادىن ئۇ شامالنىڭ ياخشىسىنى تىلەڭلار. ۋە پانا تەلەپ قىلىڭلار ئاللادىن، شۇ شامالنىڭكى يامانلىقىدىن پانا تەلەپ قىلىڭلار. يەنى سېغىنىڭلار ئاللاغا، ئەي ئاللا، بۇنىڭدىن بىزنى ساقلىسىلا دەپ مۇشۇنداق دەڭلار. مانا بۇ نېمە بۇ؟ ئىسلام دىنىمىزدىكى كۆرسەتكەن تەلىماتى. مانا ھەل قىلىشنىڭ يولى بۇ. بۇ يەر بىكار، بىكار تىللاشچۇ ئەمەس. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مىن رەھۇللا دېگەن بۇ رانىڭ پەتىۋىسى، يەنى رەھمەتۇھۇ بى ئىبادىھى دېگەن گەپ. يەنى ئۆزىنىڭ بەندىلىرىگە، ئۆزىنىڭ بەندىلىرىگە قىلغان نېمىسى رەھمىتى دېگەن گەپ. يەنى شامالنىڭ رەھمەت ئىكەنلىكىنى بىلىمىز، ناھايىتى جىق. مانا بۇ شۇ، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە، ھازىر پەن تەرەققىيات تەرەققىي قىلىپ ھازىر مۇشۇ دەرىجىگە يەتتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاساسەن بۇ مۇشۇ ئۇچقۇچىلىق ۋە ئۇنىڭدىن باشقا جىق نەرسىنىڭكى ئۆزى نېمە بىلەن بولىدۇ؟ شامال بىلەن بولىدۇ. شامالنىڭكى تەسىرى بىلەن مۇشۇنداق بولىدۇ. بۇ شامالنىڭ ئۆزىنى ئاللا تائالا مانا ھاۋادىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى يارىتىپ، مانا بۇ نەرسە شۇنداق بىر سۇيۇق بىر جىسىم، ھاۋا. مانا بۇ جىسىمنىڭكى ئۆزىنى قاراپ باقساق، مانا بىر تەرەپتە يوقتەك، يەنە بىر تەرەپتە ئۇ نەرسە شۇ بار. بىزنىڭكى قانداقسا شۇ بويىچە بولىدىغان، مانا ھاۋانىڭ ئۆزى ياكى لايدەك، ياكى تامدەك، يا تۈمۈردەك مۇنداق بىر قېتىۋالغان نەرسە ئەمەس. مانا شۇنداق بىر ئىنسانلار ئۆزىنىڭكى ئىختىيارىغا ئاساسەن نېمىنى تەلەپ قىلىمەن دېسە، شۇنىڭغا ئاساسەن بويسۇنۇپ بولىدىغان نەرسە قىلىپ نېمە قىلىپ بەردى ئۇنى. مانا بۇ ھاۋانىڭكى ئۆزىنى مانا ئاتموسفېرانى مۇشۇنداق قىلىپ يارىتىپ بەردى. مانا مۇشۇنى قىلىش ئارقىلىق ئاللا تائالا مۇشۇنداق شامالنى يەنى ھەرىكەتلەندۈرۈش ئارقىلىق مانا ئۇ ھاۋانىڭ ئۆزى ئۆزىگە يەنە بۇ يۈزگە چۈشۈپ بولىدۇ. مانا بۇ ئىنسانلارغا نېمە ئۇ؟ مەنپەئەت بولۇپمۇ؟ ھاۋانىڭكى ئۆزى مانا بىر يەردە ھاۋا بار، بىر يەردە يوق دېگەننىڭ ئۆزى مانا ھاۋا بىلەن جان نېمە ئوخشاش. شۇنىڭدەك ھازىرقى ئىلىم-پەندىكى تەرەققىيات نېمىسىدە ھازىر يېڭىدىن مۇشۇنداق ھەر خىل نەرسە تەرەققىي، يەنە ياساپ چىقىلىۋاتىدۇ. بۇنىڭكى بىر تەرىپىدە نېمە بار؟ يەنە شامال بار. شامال بولمىسا ئېلېكتىرىك چىقمايدۇ. مانا سۇ بولسىمۇ سۇنىڭكى نېمىسىلا يەنە ئايلىنىپ يۈرۈپ، مۇشۇنداق نېمە قىلغان گەپ. مانا ھازىر شامالنىڭ مۇھىملىقىدا يەنە ئوخشىمىغان ھەر خىل شامالنى ئاساس قىلغان مۇشۇنداق توك چىقىرىش نېمىلىرىنى ياساۋاتىدۇ. مانا ئېلېكتىرىك زاۋۇتلىرى ئۈچۈن ياساۋاتىدۇ. ئۈچىنچى ھەدىس. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە. بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى بوران چىقسا، ئەسەپەت دېگەن شامالنىڭكى ناھايىتى قاتتىقىنىڭ ئۆزىنى ئاسىفە دەيدۇ، بوران، چاپقۇن. مۇشۇنداق چىقسا، دەيتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئى ئاللا، ئاللاھۇممە ئىننى ئەسئەلۇكە خەيراھا ۋە خەيرە ما فىھا ۋە خەيرە ما ئۇرسىلەت بىھى ۋە ئەئۇزۇ بىكە مىن شەررىھا ۋە شەررى ما فىھا ۋە شەررى ما ئۇرسىلەت بىھى دېگەن مۇشۇ دۇئانى شۇ دەيتتى. دەيدۇ. ئى ئاللا، جەزمەن مەن سىلىدىن ما شامالنىڭكى ياخشىلىقىنى ۋە شامالنىڭ ئىچىدىكى بولغان نەرسىنىڭ ياخشىلىقىنى مەن سىلىدىن سورايمەن. بۇنى بىزگە بەرسىلە. ۋە شامالنىڭ ئۆزى بىزگە مەنپەئەتلىك قىلىپ بەرسىلە. ۋە بىر نېمەسىنىڭكى يامانلىقى، ياخشىلىقىنى سىلى ئۇنىڭدىن نېمە قىلدى، شامالنى ئۇنىڭدىن ئەۋەتلە. شامالنى ئەۋەتكەندە قايسى ياخشىلىقىنى ئىرادە قىلىپ ئەۋەتتە، بىز شۇنىچۇ، شۇ ياخشىنى ئىرادە قىلىمەن، سورايمەن. ۋە سېغىنىمەن سىلىگە، ئى ئاللا، شامالنىڭ يامانلىقىدىن، شامالنىڭ ئىچىدىكى بولغان نەرسىنىڭكى يامانلىقىدىن، شۇنداق شامالنى قايسى يامانلىق بىلەن بىللە ئىرادە قىلىپ ئەۋەتتە، بۇنىڭكى يامانلىقىدىن مېنى نېمە قىلسا، بىزنى ساقلىسىلا. مەن بۇنىدىن مەسىلە بېقىنىمەنكى، بىزگە بۇنداق بىر زىيان ئىش كەلتۈرمىسىلە دەپ، مەن مۇشۇنداق نېمە قىلدى، دۇئا قىلدى دەپ، مەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا مۇشۇنداقچۇ دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم نېمە قىلغان، رىۋايەتچۇ قىلغان. بابۇ كاراھەتى سەببى دىكى. مانا بۇ خورازنى تىللاشنىڭكى مەكرۇھ ئىكەنلىكىنىڭ نېمىسى ئۇ؟ بابى. ئەمدى مەكرۇھ ئىككى خىل. بىرسى مەكرۇھ تەھرىمىيە، يەنە بىرسى مەكرۇھ تەنزىھىيە دەيدۇ ئەمدى. ئەمدى مەكرۇھ ئەسلى نېمىلەرگە گەپ؟ بۇ مەكرۇھ دېگەن گەپ ئەرەبچە گەپ، ئەنە. بۇ مەكرۇھنىڭكى ئۆزى ئەرەبچە گەپ بولۇپ، كەرىھە يەكرەھۇ كۇرھەن، كاراھەتەن دەپ ئاشتاق كېلىدۇ. يەنى سەت كۆردى، يەنى سەت كۆرۈش، يەنى ئۇنى ياقتۇرماسلىق دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ كاراھەت دېگەن نېمە؟ يەنى كاراھەت بىزنىڭكى ئىسلام دىنىمىزدا، ئىسلام دىنىمىز ياقتۇرمايدىغان، يەنى ئىسلام دىنىمىز ئۇنى قىلىشقا بولمايدۇ دەپ توسقان. مانا مۇشۇ ئىشنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ مەكرۇھ. يەنى سەت كۆرۈلگەن نەرسە. مانا بۇنىڭ ئېتىبارى بىلەن ھارام بولسۇن، مەيلى ئۇ قانداق نەرسە بولسۇن، ھەممىسى بۇنى ئۆز ئىچىگە ئالىدۇ. لېكىن ئۆرپ-ئادەتتە مانا ھارام باشقا، مەكرۇھ باشقا. يەنى ھارامنىڭ ئۆزى ئۇنى قىلىشقا قەتئىي بولمايدۇ، ئۇنىڭكى قارشىلىقىدا بىر جازا بار. يا بۇ دۇنيا، ئۇ دۇنيادا بۇ نېمە ئۇ؟ ھارام بولىدۇ. ئەمما بەزى ھاراملار بار، ئۇنىڭكى مانا بۇ دۇنيادا يوق، ئۇ دۇنيادا نېمىسى بار؟ ئەگەر ئۇنى ھالاللىشىپ يا تۆۋە قىلمىسا، ئۇنىڭ جازاسى بار، بۇ ھارام. بۇ ھارامنى پەقەت ئاللانىڭكى ئۆزىچۇ بەكىتىدۇ. شۇنىڭدەك مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللانىڭ ئەلچىسى بولغاندىن كېيىن بۇ زاتچۇ بەكىتىدۇ. مانا بۇ ھوقۇقنىڭ ئۆزى ئىككىنچى بىر ئادەم قىلىشنىڭ ھەققىچۇ يوق. ئەمدى يەنە بىرسى بار، مەكرۇھ. مانا ئۆرپ-ئادەتتە دېيىلىدۇ، مەكرۇھ ئىش دەپ، بۇ ھارام، نېمىدىن، ھارامدىن تۆۋەن. ئۇنىڭ قارشىلىقىدا نېمە يوق؟ ئۇنىڭ قارشىلىق جازا يوق. ئۇنىڭ قارشىلىقىدا مانا جازا يوقكى، سەن مانا ئانداق قىپسەن دەپ ئۇنى جازالايدىغان ئۇنداق بىر ئىشچۇ يوق. بۇ مەكرۇھ. بۇ مەكرۇھ، بۇ بولۇش ئېتىبارى بىلەن ئىككى. بىرسى مەكرۇھ تەھرىمىيە، يەنە بىرى مەكرۇھ تەنزىھىيە. مەكرۇھ تەھرىمىيە دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ھارامغا يېقىن مەكرۇھ. يەنى ھارامغا ئاز قېلىپ قالغان مەكرۇھ. يەنى بىر ھېسابتا ھاراممۇ دېيىلىدۇ دېگەن گەپ. ئەمدى ھارامنىڭكى بولۇشى ئۈچۈن، جەزمەن بىر نەرسىنىڭكى ھارام بولۇشى ئۈچۈن جەزمەن قۇرئانى كەرىمدە بولۇشى كېرەك. قۇرئانى كەرىمدە بولغان بولۇش بىلەن بىرلىكتە، مانا ئۇ قۇرئانى كەرىمدىكى ئايەتنىڭ ئۆزى مۇتلەق كەسكىن ئۇ نەرسىنىڭكى قەتئىي قىلىشقا بولمايدىغانلىقى ئۈچۈن ئۇقتۇرغان بىر تەلەپپۇز بولۇشى كېرەك. ئەگەر ئۇقتۇرۇپ، مانا ئۇنى قىلىپ قالسا، ئۇنىڭ قارشىلىقىدا ئاللا تائالانىڭ ئاچچىقى كېلىدۇ، يا ئازابلايدۇ، ياكى ئانداق قىلىدۇ، يا مانداق قىلىدۇ دەپ خاپا قىلىشتىن، خاپىلىق بولىدىغان نەرسە ئىبارەت بولغان نەرسە ئىرادە قىلغان بولسا، بۇ ھارام بولغان بولىدۇ. ئەمدى مەكرۇھچۇ؟ مەكرۇھ ئۇ قۇرئان ۋە ھەدىسى ئۇنى، يەنى توسۇپ، ئۇنى ئاللا تائالا ياقتۇرمايدىغانلىقىنى مانا بىلدۈرسىمۇ، ئۇنىڭ قارشىلىقىدا ئۇنچىلىك بىر نەرسىچۇ يوق. ئەگەر مانا قىلسام مۇنداق جازالايمەن ياكى ئانداق قىلىمەن دېگەن نەرسە يوق. ئەمدى ھارامغا يېقىن مەكرۇھ دېگىنىمىز بۇ بىر تەرەپتىن سەل ئىللەت ئا نەرسە ئوخشاپ قالىدۇ، يەنى ئانىڭغا. يەنە بىر تەرەپتىن ئۇ كەسكىن ئۇنى بىلدۈرمىگەنلىكى سەل ئۇنى تۆۋەنرەك دېگەن گەپ. ئەمدى يەنە بىر مەكرۇھ بار، مەكرۇھ تەنزىھىيە. مەكرۇھ تەنزىھىيە دېگەن، مانا شۇ بىز شۇ يۇقىرىدا ئوقۇدۇق، كىتاب ئەل ئۇمۇر مەنھىي ئەنھا دېگەن، ئاشۇ مەنھىي بولغان نەرسە ھەممىسى ئىككى خىل بۇ يەردە. ھەم ھارامما ھەم كىرىدۇ. ئەمدى مەكرۇھ بولغاننىڭ تەنزىھىيە دېگەن گەپ، يەنى مەكرۇھنىڭكى تەنزىھ، يەنى پاكىزلەش، يەنى ھارامدىن پاكىزلەپ، سەل ھالاللىققا يېقىنراق مەكرۇھ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئانىدا سەل تۆۋەنرەك دېگەن گەپ، ئەگەر بۇ ئىشنى قىلىپ قالسا، ئۇنچىلا بەك خاتالىشىپ كەتمەيدۇ دېگەن نېمە ئۇ نەرسە. ئانداق بولغاندىكىن، ھازىر بىز بۇ يەردە ئوقۇۋاتقان خورازنى تىللاشنىڭكى ئۆزى مەكرۇھى تەنزىھىيە. ئەمدى بۇ نېمە ئۈچۈن ئۇنداق تىللايدۇ دەپ ئۇنچە ئېغىر جىنايەت ياكى ئۇنى جازاچۇ يوق، بۇنىڭغا قارىتا. ئەمما بۇ ئىنسانلىق بولۇش ئېتىبارى بىلەن ياكى مۆمىن مۇسۇلمانلىق بولۇش ئېتىبارى بىلەن ئاللا تائالا بۇ خورازنىڭكى ئۆزىنى مانا ئاشتاق يارىتىپتۇ. يەنى ئاشتاق نېمە قىلىدىغان، ئەتىگەندە مانا قوپسۇن دەپ، خەق ئۇخلاۋاتقان ۋاقتىدا ۋارقىرايدىغان، مانا توۋلايدىغان، مۇشۇنداق قىچىرىدىغان قىلىپ يارىتىپتۇ. ياراتقاندىن كېيىن بۇنىڭغا قارىتا بىر ئادەمنىڭكى ئۆزى، «ۋاي، نېمە قىلىۋاتىدۇ، مېنى ئۇخلاتماي، مۇشۇنداق قىلىدۇ بۇ، تولا ۋارقىراپ» دەپ ئاشۇنداق تىللاپ قالسا، يەنى دېمەك، بىر مۆمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن بولۇپمۇ مۇھىم نەرسە نېمە؟ ناماز. نامازنىڭ ۋاقتىدىكى ئۆزى مانا بۇنى تاڭىتىپ قالدى، ۋاي قوپۇڭنى دەپ مۇنى ئۇقتۇرغان بولغاندىن كېيىن بۇ بىگە، بۇ ئادەمگە مەنپەئەت ئېلىپ كېلىدىغان گەپ. مەنپەئەت ئېلىپ كەلگەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇنى تىللاش ئوبدانچۇ ئەمەس. بىر تەرەپتىن تۈز كورلۇق قىلغانچۇ بولىدۇ. مانا شۇ ئېتىبار بىلەن بىز بۇنى نېمە دەيمىز؟ مەكرۇھ تەنزىھىيە دەيمىز. ئەمما تىللىسىمۇ ئانچە جىق نېمە ئەمەس ئەمدى بۇ. ئەمدى دىكۇن دېگەن نېمە؟ خوراز دېگەن گەپ، يەنى، توخۇنىڭكى ئەركىكى. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى مۇپرىدى نېمە؟ جەمئىسى دىكۇن، دىكەتۇن. خوراز، خورازلار بولىدۇ. ئەمدى بىرىنچى ھەدىس. زەيد ئىبن خالىد جۇھەنى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئۇ خالىد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. تىللىماڭلار سىلەر، خورازنى نېمە قىلماڭلار؟ تىللىماڭلار. چۈنكى بۇ خوراز ئويغىتىدۇ، بۇ خوراز ناماز ئۈچۈن. نامازنى دەپ ئويغىتىدۇ ئىنسانلارنى. يەنى مۆمىن مۇسۇلمانلارنى ناماز ئوقۇسۇن، ناماز قوپسۇن دەپ نېمە قىلىدۇ؟ ئويغىتىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبارى بىلەن سىلىگە مەنپەئەتلىك نەرسە ئېلىپ كەلگەن بولغاندىكىن، سىل ئۇنى ئۈچۈن نېمە قىلساڭلار بولمايدۇ؟ تىللىساڭلار مانا بولمايدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ توسقان دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ئىسنادى سەھىھ بىلەن نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. بابۇ نەھى ئەن قەۋلىل ئىنسانى مۇتىرنا بىنەۋئى كەزا دەيدۇ. بۇ توسۇشنىڭكى بابىدۇر. ئىنساننىڭكى، بىر كىشىنىڭكى مۇتىرنا بىنەۋئى كەزا دېگەن سۆزىدىن ئىسلام دىنىمىزنىڭكى بۇ گەپنى دېيىشتىن توسۇشنىڭ نېمىسى ئۇ؟ بابى. يەنى بىر ئىنسان قوپۇپ، نېمە دېسە، ۋو، يامغۇر ياغىدۇ، يامغۇر ياغىدۇ دېسە، ۋوي، مانا، ما يۇلتۇز، مانا مۇشۇ يامغۇر يېغىشنىڭكى ئۆزى پالان يۇلتۇز مۇنداق بولۇپ مايا كېپتىكەن. كەلگەندىن كېيىن شۇڭا يامغۇر يېغىپتۇ. مانا بىزگىمۇ يامغۇر كېلىشنىڭكى سەۋەبى ئاشۇ يامغۇر بىزگە ئەۋەتتى. نېمە، ھېلىقى، نېمە، يۇلتۇزنىڭ ئۆزى بىزگىچۇ ئاشۇ يۇلتۇز مايا، مايا كېپتۇ، كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن مانا بۇلۇت باشلاپ كېلىپ، يامغۇر شۇ ئەۋەتىپتۇ. مانا ئاشۇ يۇلتۇزنىڭكى ئۆزى مانا يامغۇر يېغىشقا ئاش سەۋەبچى بوپتۇ. ئانداق بولغان بىزنىڭ خۇدايىمىزكەن دەپ. مانا مۇشۇنداق دېيىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ ئىسلام دىنىمىزدا خاتا. چۈنكى يامغۇرنى ياغدۇرۇش ۋە بۇلۇتنى ئۇ يەر بۇ يەرگە ئەۋەتىشتە كىم ئەۋەتىدۇ؟ ئاللا تائالا ئەۋەتىدۇ. مانا ھەممە ئىشنى قىلىۋاتقان زات ھازىر كىم؟ يەنى بۇرۇن تارتىپ بۇنىڭدىكى ھەممە ئىشنى قىلىۋاتقان زات ئاللا. ئالسا ئاللاھۇ يۇرسىل رىياھە فتثير سحابا. مانا ئاللا تائالا شامالنى ئەۋەتىدۇ. شامال ئەۋەتكەندىن بۇلۇتنى نېمە قىلىدۇ؟ ياكى قوزغايدۇ. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئاللا ئۆزى خالىغان يەرگە ئۇنى ئەۋەتىپ، ئانداق يامغۇر ياغدۇرىدۇ دېگەن مەزمۇندا نېمە بار؟ ئايەت بار. ئۇنىڭدا بىر قانچە ئايەت. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بۇ يامغۇرنىڭكى يېغىشىنىڭكى ئۆزى بۇ ئاسماننىڭكى جىسىملىرىدىن ئىبارەت بولغان يۇلتۇز ياكى ئۇ يا بۇ نەرسىنىڭكى تەسىرىچۇ ئەمەس. ئۇنىڭكى كۈچى ئەمەس. ئۇنىڭ كۈچى ئەمەس. ئۇ كىمنىڭ كۈچى بۇ؟ ئاللانىڭكى نېمىسى ئۇ؟ رەھمىتى، ئاللانىڭكى ئۆزى قىلىۋاتقان نېمە ئۇ ئىش. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭكى مۆمىن، مۆمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن زادى ھەممە ئىشنى ئاللاچۇ، ئاللاچۇ قىلىدۇ. ئاللا تەربىيەلەپ ئېلىپ كېتىپ بارىدۇ مۇشۇنداق قىلىپ دېگەندىن كېيىن، مانا بۇ ئاللا شۇڭا نېمە دەيمىز؟ رەببۇل ئالەمىن. خالىق، بارىچۇ دەيمىز. مانا مالىكۇل مۇلك، شۇڭا مالىكچۇ دەيمىز. ئۇنداق بولغاندىكىن ھەممە ئىشنىڭ ئىگىسى، مانا تەربىيەلەپ ئېلىپ كېتىپ بارغان زات ئاللا بولغان ئىمان بۇنى تەقەززا قىلغاندىن كېيىن، مانا بوۋاتقان يامغۇر ياغدۇرغان، يامغۇر ياغقان ھەممە ھەممە ئىشنىڭ ئۆزى ئاللانىڭچۇ قۇدرىتى. مانا بۇ ئېتىبار بىلەن باشقا جىسىم، ئاللادىن باشقا بىر نەرسىگە ئۇنى نىسبەت بېرىپ، ۋاي پالان يۇلتۇز مۇنداق قىپتىكەن، بۇ ئىش مۇنداق بوپتىكەن، ئايال ئانداق بوپتىكەن، مانا شۇ سەۋەبتىن بىزگە مانا مۇنداق يامغۇر يېغىپتۇ، ۋاي مۇنداق بوپتۇ، ما بۇلۇت، ما بۇ ھېلىقى يۇلتۇزنى بىزگە رەھمەت قىلىپ ئەۋەتىپتۇ، مانا بىزنىڭكى ئىشىمىزنى بىز خوش بولۇپ دەپ مۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ بىزنىڭكى مۇئمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارى قەتئىي نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. بىرىنچى ھەدىس. زەيد ئىبن خالىد جۇھەنى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئۇ خالىد زەيد. ناماز ئوقۇدى بىز بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بامدات نامىزىنى ھۇدەيبىيەدە. ھۇدەيبىيە يىلىدا بىر يامغۇرنىڭكى ئارقىسىدىكى بولغان ئىدى، ئۇ يامغۇر كېچىدىن بولغان ئىدى. يەنى كېچىچە يامغۇر ياغقان، كېچىچە يامغۇر يېغىپ، ئۇنىڭدىن كېيىن شۇ يامغۇر توختاپ قالغانتى. توختاپ، يەنى ئەتىگەن تەرەپتە بامدات نامىزى ئوقۇغاندىن كېيىن توختاپتۇ-دە. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق بامدات نامىزىنى ئوقۇدى. ئۇ ۋاقىتتاكى قايتىۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازنى ئوقۇپ، ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ ئىككى تەرەپكە سالام بېرىپ ئاشۇنداق قىلىۋىدى. ئالدىنى قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادەملەرگە ئالدىنى قىلدى. ئالدىنى قىلىپ دېدىكى، ھەل تەدرۇنە مازا قالە رەببۇكۇم؟ ئايا، بىلەمسىلەر، سىلىنىڭ رەببىڭ نېمە دېدى؟ بىلەمسىلەر؟ دېدى. دېگەندىكى دېدىلەر بۇ ساھابىلەر، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلىدۇ. بىز بىلمەيمىز. دېدى. مانا ئەدەپ يۈزىسىدىن. شۇڭا ئۇلار دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى ئاللا تائالا دەيدۇ. تاڭ ئاتتى، تاڭ ئاتتۇردى مېنىڭكى بەندىلىرىمنىڭ ئىچىدىن ماڭا مۇئمىن بولغان ۋە كاپىر بولغان كىشى ھازىر نېمە قىلدى؟ تاڭ ئاتتۇردى. ئەمما مۇشۇ يامغۇر ياغقانلىق سەۋەب بىلەن، ئەمما بىر كىشىكى دېدى ئۇ، مانا يامغۇر ياغدۇرۇلدۇق بىز ئاللانىڭ پەزلى ۋە ئاللانىڭ رەھمىتى بىلەن. ئاللا بەزى بىزگە پەزلى ئېھسان قىلدى ۋە رەھمەت قىلىپ، مۇشۇنداق ئىچىنى ئاغرىتتى دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنداق ئىنئام قىلىپ، مۇشۇ نەرسىنى ئەۋەتتى، بۇ يامغۇر يېغىشى ئاللانىڭ رەھمىتى بىلەن بولدى. دېدى. دېگەن بۇ كىشىنىڭ ئۆزى ماڭا كاپىر بولغان كىشىدۇر. ماڭا مۇئمىن بولغان كىشىدۇر. مانا دەيدۇ ئەمدى. بەس شۇ، بۇ شۇ مۇئمىنۇن بى كاپىرۇن. مانا ئاللانىڭ رەھمىتى بىلەن ياغدۇرۇلدۇق دېدى. پەس شۇ ماڭا نېمە بولغۇچىدۇر؟ ماڭا مۇئمىن بولغۇچىدۇر. كاپىر بولغۇچىدۇر نېمىگە؟ مانا بىھى. شۇ يۇلتۇزغا ياكى بىر كاۋاكىب. يەنى يۇلتۇزغا نېمە بولغۇچىدۇر؟ كاپىر بولغۇچىدۇر. يەنى يۇلتۇز ياغدۇردى دېمەي، ئاللا ياغدۇردى دېگەندىكى بۇ گەپنىڭ ئۆزى مۇئمىن نېمە قىلىدۇ دەيدۇ دەيدۇ. ئەمما بىر ئادەمگە دېگەن بولسا، مانا يامغۇر ياغدۇرۇلدۇق بىز پالان، پالانى يۇلتۇزنىڭ سەۋەبى بىلەن دېگەن بولسا، بەس شۇ ئادەم ماڭا كاپىر بولغان بولدى، يۇلتۇزغىچۇ ئىشەنگەن بولدى. مانا مۇشتاق بولدى دەپ ئاللا تائالا ھازىر مانا بەندىلەر مۇشتاق بولدى دەپ ئاللا مانا مۇشتاق دېدى دەپ مۇشتاقچۇ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ ھەدىس نېمە؟ قۇدسىي. ئەمدى نەۋ مۇتتەپەقۇن ئەلەيھ. ما يەردە ئەمدى سەما دېگەن بۇ يەرنىڭكى ئۆزىدە نېمە ئۇ سەما دېگەن؟ يامغۇر. يەنى ئايەدە، ھەدىسنىڭ ئۆزىدە، يەنى فى ئەسەرى سەمائىن دېدى يا، ئاسماننىڭكى ئىزىدا، كەينىدە دېگەن گەپ. بۇ ئاسماننىڭ ئىزى دېگىنى، يەنى بۇلۇتنىڭكى يامغۇر يېغىپ بولغاندىن كېيىن دېگەن گەپ. ئەمدى نېمە ئۈچۈن بۇلۇت يامغۇرنىڭ ئۆزى ئاسمان دەيدۇ؟ چۈنكى ئۇ بۇلۇت نەدە تۇرىدۇ؟ يامغۇرنىڭ ئۆزى ئاسماندا ياغقاندىكى بۇ ئېتىبار بىلەن ئاۋۇ مەھەلنى زىكىر قىلىپ، ھالنى نېمە قىلغان گەپ، ئۇ يەردە ئىرادە قىلغان گەپ. ئەمدى نەۋ دېگەن نېمە؟ نەۋ دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى يۆتكىلىپ تۇرىدىغان دېگەندەك، يىراق دېگەن بىر مەنىدە. بۇ نەۋنىڭ ئۆزى بىر يۇلتۇز ئىكەن. بۇ ئەرەبلەرنىڭ ئېتىقادىدا بۇ ھېلىقى مۇشۇنداق 24 دانە بىر يۇلتۇز بار بولۇپ، بۇ يۇلتۇزنىڭكى ئۆزى بۇ يەردە بۇرج دەيدۇ، ھەر بىر يۇلتۇزنىڭكى بىر تۇرىدىغان بىر يېرى بار. بۇ مانا ئاملاشىپ مۇشۇنداق، يەنى تېگىشىپ ئۆزگىرىپ تۇرىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ 24 دانە يۇلتۇز ياكى 12 دانە، شۇنىڭ ئىچىدە مەلۇم يۇلتۇز ئۆزىنىڭكى بۇرجىغا كىرىپ ئايلىنىپ تۇرغان ۋاقىت، شۇ ۋاقىت كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن يامغۇر ياغىدۇ. ما يامغۇرنىڭكى يېغىشى ئاشۇ بۇلۇتنى، ئاشۇ يۇلتۇزنىڭكى مۇشۇ بۇرج ئۆز ئورنىغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە كەلگىنى بۇ. ئۇنداق بولغاندىكىن ئاش بۇلۇت، مانا بىزگە يامغۇر ئاش بۇلۇت ياغدۇردى دەيدىغان مۇشۇنداق نېمە باركەن، ئېتىقاد باركەن. مانا بۇ ئېتىقادقا ئاساسەن، مانا ئاشۇ بىۋ دېگەن ئاشۇ گەپنىڭكى ئۆزىنى نېمە دەيدىكەن؟ ئەرەبنىڭ ئۆزىدە، يەنى نەۋ دېگەن گەپنىڭكى ئۆزىنى مانا ئاشۇنداق دېيىشتىكى سەۋەبچۇ مانا ئۇ. يەنى نەۋ دېگەن يىراق بولدى، چۈشۈپ كەتتى دېگەن. مۇشۇ مەنىدىچۇ، شۇ. ئەمدى چۈشۈپ كېتىش دېگەن بۇ ئېتىباردا بۇنى ئاندىن كېيىن يۇلدۇز، يەنى ئاش يۇلدۇزچۇ دەپ ئاتايدىكەن. مانا بۇنىڭكى قاتارىدا ھازىر نېمە؟ يەنى ئاسترو دەيدىغان بىر پەن بار. ھازىر جادۇگەرنىڭكى، كاززاپ، ئالدامچىنىڭكى. شۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ ھازىر؟ مانا مۇشۇ ھازىر داڭلاۋاتقان مەدەنىي بىر دۇنيادا تەرەققىي تاپقان مۇشۇنداق دۇنيانىڭ ئۆزىدە مانا ئاشۇنداق خۇراپىي نەرسىنىڭكى ئۆزىگە ئىشىنىپ، مانا ئۇنىڭكى بۇرجى ئاۋۇ، بۇرجى ماۋۇ دەپ گېزىت-ژۇرنال ئېلان قىلىپ، كۈندىگۈدەك ئاشۇ، ھەتتاكى بۇنىڭ قاناللىرى بار، تېلېۋىزورلىرى بار، مانا رادىيولىرى بار، ئاشۇ ئۇنىڭكى تېخى جايلىرى بار، مۇشۇنى ئۆگىتىپ نېمە قىلىمىز دەپ. مانا ئاشۇ قىز شۇنداق گەپنى قىلىپ، سىزنىڭ بۇرجىڭىز ما يۇلدۇز ما يەرگە كېپتۇ، بۇ يۇلدۇز مۇنداق بولدى، ئانداق بولغان دەپ خەقنى ئالداپ مۇشۇنداقچۇ قىلىدىغان ھازىر مۇشۇ ئىشلارچۇ بار مانا. مانا شۇ يەرگە بېرىپ، مانا ئاشۇ يۇلدۇزىڭىز ما يەرگە مانداق بولىدۇ، ما بۇرج ما يەرگە بولىدۇ دەپ ئاشۇنى ئىشلىتىپ سىز ما توينى پا ۋاقىت قىلىڭ، پۇكۇن ۋاقىت قىلىڭ، ما سىزنىڭ مانىڭ مانداق بولمايدىكەن، بۇرجىڭىز مانداق كۆرسىتىۋاتىدۇ، مانا مانداق دېسە، بۇنى ئىشەنسەكچۇ بولمايدۇ. ئۇ نېمە ئۇ؟ تۈپتىن خاتا. بابۇ تەھرىمى قەۋلىھى لىمۇسلىمىن يا كاپىرۇ. مانا بۇ بىر ئادەمنىڭكى مۇسۇلمان ئادەمگە يا كاپىر دېگەن سۆزىنى ھارام قىلىشنىڭكى بابىدۇر دەيدۇ. ئەمدى تەھرىم دېگەن گەپنىڭ ئۆزى نەچچە قاتار دېدۇق. ئەمدى بىر ئادەمنىڭكى بىر مۇسۇلمانغا يا كاپىر دېگەن گەپنى ھارام قىلىش. بۇ يەردە تەھرىم دېگەن قەۋلىگە نېمە؟ مۇزاپۇن ئىلەيھ. بۇ يەردە ئىزاپەت، مەپئۇلغا ئىزاپەت. بۇنىڭكى پائىلى كىم؟ ئاللا. يەنى ئاللانىڭكى بىر ئادەمنىڭكى مۇسۇلمان بولغان بىر ئادەمگە مانا كاپىر دېيىشنى نېمە قىلدى؟ ئاللا تائالا ھارامچۇ قىلدى. بۇنى باشقا ئادەمچۇ ئەمەس. بۇنى كىم قىلدى؟ ھارام قىلدى. يەنى بىر ئادەم بىر مۇسۇلمان ئادەمنى يا كاپىر دېيىشنىڭ ئۆزى بۇ ھارام. قانداقكى ئۇ ئادەمنىڭ ئۆزى گۇناھ، مەسىيەت، زىنا، ئوغرىلىق قىلىش، ھاراق ئىچىشتەك مانا ئاشۇنداق ھارام بولغان بولسا، بۇمۇ ئەينى نېمە ئۇ؟ ھارام. بۇمۇ ئەينى نېمە ئۇ؟ ھارام. بۇ تېخى ئۇنىڭدىن ئېغىر. ئەگەر بۇ ئېغىرلىقتا، ئەگەر شۇ ئادەم ئەگەر كاپىر بولسا، تۈگىدى ئۇ گەپ. شۇنىڭ بىلەن ئاغزىدىن چىقتى ئەمدى. ئەمما ئۇ ئادەم كاپىر بولماي، ئۇ چاغدا بولغان بولسا، دەرھال ئۆزى كاپىر بولۇپ كېتىدۇ. ئانداق گەپ بۇ. شۇڭا بەك ئېغىر بۇ، ھارامدىنمۇ ئېغىر بۇ. بىرىنچى ھەدىس، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى بىر ئادەم ئۆزىنىڭكى مۇسۇلمان قېرىندىشىغا يا كاپىر دەپتۇ. ھەي كاپىر! يا دېگەن ھەرپ نىدا، مانا كاپىر دېگەن نېمە؟ مۇنادا. ھەي كاپىر! دېگەن بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قانداق بولىدۇ؟ پەس جەزمەن مانا قايتقان بولىدۇ. نە؟ پەس جەزمەن قايتقان بولىدۇ. مانا شۇ گەپكە شۇ ئىككىسىنىڭكى بىرىچۇ قايتىدۇ. مانا ئاش كاپىر دېگەن گەپكە شۇ دېگۈچى ۋە دېيىلگۈچى ئادەمنىڭ ئىككىسى بىرسى شۇ گەپ قايتىدىكى ئىككىسىنىڭ بىرسى كاپىر بولىدۇ. ئەگەر شۇ گەپنىڭكى ئۆزى، مانا كاپىر دېگەن ئاش گەپنىڭ ئۆزى ھېلىقى ئادەم دېدى يا، ئاش گەپنىڭ ئۆزى قانداقكى دېدى ئۇ ئادەم. قانداقكى ئۇ ئادەم راست دېگەندەك كاپىر بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ گەپ، ئا ئادەم كاپىر بولدى، ما ئادەم سالامەت قېلىپ قالدى. ئەگەر بۇ دېيىلگەن ئادەمنىڭكى ئۆزى نېمە بولماپتۇ؟ كاپىر بولماپتۇ. دېيىلگەن ئادەم ئۆزى كاپىر ئەمەسكەن. كاپىر بولمىغاندىكىن بۇ گەپ مانا قايتىپ كېلىدۇ. بۇ گەپنىڭ ئۆزى دېگەن ئادەم قايتىپ كېلىپ، دېگەن ئادەم ئۆزى كاپىر بولۇپ كېتىدۇ. دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، ھەر قانداق بىر ئادەمگە مەن مۇسۇلمان، مۇئمىن دەۋاتقان ئادەمنىڭكى ئۆزىگە كىچىككىنە بىر نەرسە دەپ، كىچىككىنە دۇنياۋى مەنپەئەت ۋە ھاكازانى دەپ، بىر ئادەمنىڭ ئۆزى ئاغزىدىن چىقىرىشنىڭكى ئۆزى ئەڭ ئېغىر نېمە؟ ئۇ گۇناھ. ئەگەر ئۇ ئادەم بولسىغۇ بولدى، بولمىسىچۇ ئۆزى كاپىر بولۇپ كېتىدۇ. ئۆزى خوش بولۇپ تېخى، مەن ئانى دېۋالدىم دەپ ئاشتاق قىلىش، شۇنىڭ كاپىر. ئۇ ما ئادەم كاپىر بولۇپ، ئۇ ئادەم ئاق بولسا قارا يا قارا بولسا باشقا ئۆزگىرىپ قالغان ئىش يوق. ئەمدى شۇنداق بولۇۋەردى بۇ دۇنيا. سىناق، ئەركىن دۇنيا بولغاندىكىن، بۇنىڭكى قانداق ئىكەنلىكى ئۆلگەندىن كېيىن چىقىدىغان گەپ. ئۇ يەرگە بارغان ۋاقتىمىزدا، سورىغان ۋاقتىمىزدا قاراپ باقسا ئۇ ئادەم، ۋاي مەن دېگەن شۇ ۋاقىتتىن تارتىپ مۇشۇ ۋاقىتقىچە مەن ناماز ئوقۇپ مۇشۇنداق قىلغانتىم دەيدۇ، ئاندىن قاراپ باقسا كاپىر ھالەتتە تۇرۇپ، كاپىرنىڭ قاتارىدا تۇرغان. بۇنى ھەيران قالىدىغان گەپتە ئەمدى، بۇ نېمە بولغان دېمەن دەپ. شۇ ئېغىر گەپ. ئىككىنچى ھەدىس، ئەبى زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن ئەبى زەر ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادەمكى قىچىرسا، ئۇ ئادەمنى بىر ئادەمنى كۇپۇر بىلەن قىچىرىپتۇ. ھەي كاپىر مەككە، ھەي كاپىر ياكى مۇنداق دەپ. ياكى دەپتۇ ئۇ ئادەم، ئاللانىڭ دۈشمىنىنى دەپتۇ. ھەي ئاللانىڭ دۈشمىنى، ھەي دۈشمەن مەككە ياكى ئانداق دېگەن بولسا، ۋاھالۇكى، مانا ئەمەس. بۇ ئادەم شۇنداق ئەمەس. ئۇ ئادەم يا كاپىر ئەمەس، يا ئاللانىڭ دۈشمىنى ئەمەس. ئاللانىڭ دۈشمىنى، ئاللاغا دۈشمەنلىك قىلىدىغان، دىنغا قارشى تۇرىدىغان، مانا ئىسلام دىنىغا قارشى تۇرغان بىر ئادەم ئەمەس. مانا مۇشۇنداقكەن، ئاشتاق بولۇپ قالسا قانداق بولىدۇ؟ مەگەر بولسا قايتىدۇ، بۇ گەپ ئۇ ئادەم ئۆزىگە قايتىدۇ. يەنى ئۆزى كاپىر بولۇپ كېتىدۇ، يا ئۆزىنى ئۆزى ئاللانىڭ دۈشمىنى بولۇپ، مانا ئۇقماي قېلىپ ئاپتوماتىك ھالەتتە بىر مەزگىلدە دىننى سەت كۆرىدىغان، مانا قۇرئاننى سەت كۆرىدىغان، مانا ئاللانى بىلدۈرىدىغان نېمە بار؟ شوئارلار بار. مانا ئەرەب تىلى، مانا قۇرئانى كەرىم، ھەدىس، ئاللا، ئاياللارنىڭ ھىجابلىرى، مانا ئەھلى ئىلمى، مەدرىسە دېگەنلىدەك، تالىبىل ئىلمى دېگەنلىدەك، مانا مۇشۇنداق كىشىلەرنى نېمە قىلىدۇ؟ ئۇنى سەت كۆرىدىغان، دۈشمەن كۆرىدىغان بىر ھالەت بولۇپ قالغان گەپ. مانا مۇشۇنداق بولۇپ قالىدۇ. مۇشۇنداقچۇ بولۇپ قالىدۇ، دېدى. بۇ مۇتتەپەقۇن ئەلەيھى بولغان ھەدىس. يەنى ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىس. مانا بۇ ھەدىستىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگىنى 100% راست دېگەن گەپ. مانا ھازىر بۇنىڭكى ئەمەلىي بىز كۆرۈۋاتىمىز. قاراپ باقساق، شۇنداق بىر ياخشى ئىنسانلار، ناھايىتى ۋاي، ئانداق دەپ چىقتى، غايىسى ناھايىتى يۇقىرى. بىر مەزگىلدىن كېيىن يا بۇ يەرگە بارىدۇ ياكى تۇرىدۇ، شۇنىڭ بىلەن ئاپتوماتىك ھالەتتە ئۆزىنىڭكى بۇرۇنقى ئېتىقادى ۋە نېمىگە قارشى ئاندىكى شۇ ئىشنى قىلىۋاتقان ياخشى، ئوبدان، تەقۋا، مۇتتەقى، سالىھ، مانا كىشىلەرنى، مانا ئەھلى ئىلىملارنى، تالىبىل ئىلمىلارنى، ئۇنىڭدىن باشقا ئىسلام دىنىمىزدىكى شوئارى دەپ قارالغان، مانا بەيتۇللا، كەبە، ئۇنىڭ بىلەن ھەرەم دېگەنلىدەك، مانا مۇ جاي، ئۇنىڭدىن باشقا مەسچىت، قۇرئانى كەرىم، مانا ئەرەب تىلى دېگەنلىدەك، مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئاشۇنداق تىللاۋېتىپ، ئاشۇنداق ھاقارەتلەۋاتقانلىقىنى ئۈچۈن كۆرۈۋاتىمىز. بۇ ئەمدى بىز ئۆگىتىپ قويمايمىز، يا ئۆزى بىر ئاپتوماتىك ئاشۇنداق بولۇپ قالىدۇ بۇ. بۇ مانا مۇشۇ ئىشنىڭكى سەۋەبىدىن بولغان گەپ. ئاشۇنداق نېمە قىلدى، يوق ئادەمنىڭ ئۆزىنى بىكاردا كاپىر دەپ قويۇپ، يەنى بىكار، بىكار ئادەمنى، ھاي، ئاللانىڭ دۈشمىنىسەن دەپ قويۇپ، ئاندىن كېيىن ئاللانىڭ دۈشمىنى ئۇ ئادەم بولمىسا، ئۆزى بولۇپ كېتىدىغان گەپ. ئۆزى بولغاندىن كېيىن ئاندىن ئاپتوماتىك ھالەتتە دىنغا قارشى، ئىسلام دىنىغا قارشى، مۇسۇلمانلارغا قارشى، شۇ مۇسۇلمانلارغا ۋەكىللىك قىلىۋاتقان ئادەملەرگە قارشى، ئۇنى تىللاۋاتقان، ھاقارەتلەۋاتقان، كەمسىتىۋاتقان، ھېلى ئەرەبنى تىللاپ كېتىپ بارغان، ھېلى بىر نەرسە تىللاپ كېتىپ بارغان، ھېلى قۇرئان، ھېلى ھەدىسنى دەپ كېتىپ بارغان، ھېلى مانا ئىسلام دىنىمىزغا ۋەكىللىك قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ۋارىسى بولغان ئەھلى ئىلمى، تەقۋا، مۇتتەقى ئادەملەرنى ھاقارەتلەپ كېتىپ بارغان، مانا دىندا ئوقۇيمىز دەپ تېخى شۇنچە ئاز بالىلارنىڭ ئۆزى ئۇنى كەمسىتىپ بارغان، ئۇنى تىللاپ كېتىپ بارغان، بۇنى كۆرۈۋاتىمىز. بۇ نېمە بۇ؟ ھەدىسنىڭكى ئەمەلىي نېمە ئىسپاتى. شۇنىڭ ئۈچۈن بىز بىر گەپنى قىلغان ۋاقتى ئۆزىدە ناھايىتى دىققەت بىلەن شۇ گەپ قىلىشىمىز كېرەك. بۇنىڭدا سەن كاپىر يا ئاللانىڭ دۈشمىنى دېيىشتىن ساقلىنىشىمىز كېرەك. ما يەردە ئەمدى ھارا دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ھارا دېگەن گەپنىڭ ئۆزى رەجەئە دېگەن گەپ، يەنى ئىللا ھارا ئەلەيھى دەيدۇ. بابۇن نەھى ئەنىل پۇھشى ۋە بىزائىل لىسانى. بۇ توسۇشنىڭكى بابىدۇر، سەت قىلىق ۋە تىلنىڭكى يامانلىقىدىن توسۇشنىڭكىچۇ بابىدۇر بۇ دەيدۇ. يەنى ئىسلام دىنىمىز ھەر قانداق بىر مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئايالنىڭ ئۆزىنى چوڭ-كىچىك، ئۇنى سەت قىلىقنى قىلىشنىڭكى ئۆزىدىن نېمە قىلىدۇ؟ توسىدۇ. سەت قىلىقنى توسىدۇ. شۇنىڭدەك تىلنىڭكى يامانلىقىدىن، تىلنىڭكى سەتلىكىدىن نېمە قىلىدۇ؟ بۇنى توسىدۇ. خەقنى تىللاپ، ۋارقىراپ، جارقىراپ، ئاشتاق قىلىشتىن ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ توسىدۇ. مانا نەھى شۇ. ئەمدى ئىسلام دىنىمىز بىر مۇئمىن مۇسۇلمان ئەر-ئاياللارنىڭكى ئۆز ئوتتۇرىسىدا بىر-بىرسى بىلەن سەت گەپنى، سەت قىلىقنى قىلىش ئارقىلىق بۇنداق قىلىشنى ئىسلام دىنى توسىدىكەن. بۇ قۇرئاندا بار، ھەدىستە بار. مانا مۇشۇ ئېنىق بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەملەرنىڭكى ئۆزى بىر-بىرسىنى مۇشۇنداق تىللاپ ئاشتاق ئىشنى قىلىۋاتىدۇ. قىلىپ ئاندىن كېيىن بۇنى ئۆزى قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مۇسۇلمان بولمىغان كىشىلەرنىڭكى ئۆزىدە بۇ قىلىقنى كۆرۈپ قالسا ھەيران قېلىپ قالغان گەپ. ھەي، سەن قۇرئاننى ئوقۇمايسەن، ھەدىسنى ئاڭلىمايسەن يا ئۆگەنمەيسەن. دىنىمىز مۇشۇنداق قىپتۇ، سەن قىلمايسەن. بۇ ئىشنى ئۆزى باشقا يەردە كۆرۈپ قالسا سەن ھەيران قالامسەن؟ نېمە ئۈچۈن سەن قىلمايسەن؟ نېمە ئۈچۈن مۇسۇلمانلارنى تىللايسەن؟ سەن ئۆزۈڭ مۇسۇلمان ئەمەسمۇ؟ نېمە ئۈچۈن سەن ئالدىدا سەن قىلمامسەن؟ خەق بۇ ئىشنى قىلماس، خەق ئۈچۈن قىلىپ بېرەمتىڭ؟ ئالدى بىلەن ئۆزۈڭ قىلىسەن، ئۇنىڭدىن كېيىن ئائىلەڭ قىلىدۇ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق جەمئىيەت، ئائىلەڭ ئاندىن پەيدا بولىدۇ، ۋۇجۇدقا كېلىدۇ، ئاندىن كېيىن مۇشۇنداق، مانا ياخشى سەن شۇنداق چوقۇنۇۋاتقان يەردىكى ئىنسانلاردەك ئەسلى ئەخلاق جەھەتتىن مۇشۇنداق بولىدۇ. سەن ئۆزۈڭ قىلمايسەن، ئۆزۈڭ خەقنى كۆرۈپ داۋاملىق خەقنىڭ ئۆزى بىر پەرىشتەدەك. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئەخلاقى بۇزۇلۇپ، ئاندىن مۇسۇلمانغا ئاپتوماتىك ھالدا سەت بولۇپ، سەت كۆرۈپ، مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئاندىن كېيىن يۇقىرىدىكى بابنىڭكىدەك، ئاندىن كېيىن ئۆزى ئاندىن كېيىن دىندىن چىقىپ كېتىپ قالغان، ئۆزى كاپىر بولۇپ كېتىپ قالغان. مۇنداق بولىدۇ، بۇ ئۇنداق ئىشچۇ ئەمەس. مانا مۇسۇلمانلارنىڭكى ھازىرقى ئەھۋالىنىڭكى ئەڭ خەتەر ئەھۋالنىڭ ئۆزى، ئەڭ مۇسىبەت ئەخلاقىي تەرەپتىن بۇزۇلۇش. بۇ ئەخلاق تەرەپتىن بۇزۇلۇش ناھايىتى جىق يەرگە چېتىلىدۇ. ئەنە بىز رىيازۇس سالىھىن دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. بۇ ئاساسەن ئەخلاق ئۈستىدە دېيىلىدىغان، توختىلىدىغان كىتاب. مانا مۇشۇ كىتابتا ھازىر مانا 5-6 ئاي بولدى. يەنى 200گە يېقىن قېتىم دەرس ئوقۇدۇق. ھەممىسى بىر مۇسۇلمان، مۇئمىن ئەر-ئاياللارنىڭكى مانا تۇغۇلۇشىدىن تارتىپ ئۆلۈشكىچىلىك بولغان تەرەپتە ئەخلاق جەھەتتە قانداق بولىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىۋاتىدۇ. رىيازۇس سالىھىن دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. ياخشى ئادەم باغچىسى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئەخلاق گۈزەل بولغان، مانا باغدەك مۇشۇنداق ھەممە ئادەم ياقىدىغان مۇشۇنداق نەرسىنىڭكى نېمىسى ئۇ كىتابى دېگەن گەپ. مانا مۇشۇنى تەلىپ، مۇشۇنىچۇ ئوقۇ، مۇشۇنىچۇ دېۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇسۇلمانلارنىڭ ئەخلاقى قانداق بولۇۋاتىدۇ ھازىر؟ بىز كۆرۈۋاتىمىز. مانا بىر-بىرسى بىلەن ئاشۇ ياۋايى ھايۋاندەك مۇشۇنداقچۇ بولۇپ كەتتى. شەخسىيەتچى، مەنمەنچى، پايدىپەرەس. مانا مۇشۇنداق بولۇپ كەتتۇق. بۇنىڭكى ئەسلى ئىمانى بۇنىچۇ تەقەززاچۇ قىلمايدۇ. بىرىنچى ھەدىس. ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبنى مەسئۇد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇئمىن دېگەن تائان بولمايدۇ، دېدى پەيغەمبىرىمىز. مۇئمىن دېگەن تائان، تەنە قىلغۇچى، يەنى يەنە بىر ئادەمنىڭكى جەددى جەمەتى سۈرۈشتە قىلىش ئارقىلىق، مانا ئاي بوۋىلىرىنىڭكى ئىشىنى، مانا سېنىڭ بوۋاڭ ئانداقتى دەپ، ئۇنى يەنە تەنقىدلەپ، ئۇنى كەمسىتىپ، تىللاپ، ئۇنداقچۇ قىلمايدۇ. يەنى بىر مۇئمىننىڭكى جەمەتىگە قاراپ، شۇ مۇئمىننىڭكى ئۆزىنى جەمەتىگە قاراپ، ئۇنى ھاقارەتلەپ، كەمسىتىپ، تىللاپ، ئۇنى كىچىك كۆرىدىغان ئىشچۇ قىلمايدۇ دەيدۇ. بىزدە بارمۇ؟ بىزدە بارمۇ؟ يوق. يەنە بىرسى ئاندىكى مۇئمىن دېگەن، يەنە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەئان بولمايدۇ. لەنەت ئېيتقۇچى، يەنى تىللىغۇچى، ھەددىدىن زىيادە ئاللانىڭ غەزىپى بولسۇن، ئاللانىڭ ئازابى بولسۇن، ئاللا ساڭا لەنەت قىلسۇن، ۋاي مانا بولسۇن دەپ مۇشتاقچۇ مۇئمىن ئۇنداق بولمايدۇ. مۇئمىننىڭكى تەبىئىتى بۇنىچۇ تەلەپ قىلىدۇ. ۋە پاھىش بولمايدۇ. يەنى قىلىق سەتچۇ، قىلىقنىچۇ قىلمايدۇ. مانا مۇشۇ مۇئمىنلارنىڭكى مۇسۇلمان ئەر-ئايالغا قاراپ باقايلى قىلىقلىرىغا. شۇ ئادەمنىڭكى شۇ قىلىققا قاراپ بۇ ئادەمنىڭ ئىمانى قانداق ئىكەن ئۇقۇلىدۇ. شۇ قىلىقى نېمە؟ ناھايىتى ناچار. ھېلى ئۇنى ئۇرۇۋاتقان، ھېلى بۇنى تىلىپ تېپىۋاتقان، ھېلى ئاشۇنداق قىلىۋاتقان، مېڭىشلىرىمۇ سەت، كالاڭ پاي، ئاشۇنداق تۇرۇۋاتقان. مانا رەسمىي ئىلمىي مۇئمىن بولغان ئادەمچۇ ناھايىتى سىلىق سىپايە، ماڭسىمۇ شۇنداق چىرايلىق ماڭىدۇ ئەنە. بۇنىڭكى سەتلىكىدىن، ئاشۇ مۇئمىننىڭ ئەخلاقى بۇزۇلغاندا، گەپ سۆزى ھەرىكىتىنى تارتىپ بەدەنلىرى سەتلىشىپ كېتىدىغان گەپ. مانا بۇنداق بولمايدۇ. يەنە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەلا بەزى. يەنە ئاغزىچۇ يامان بولمايدۇ. ئاغزى تىللايدىغان، ئاغزى ئەسكىچۇ بولمايدۇ. داۋاملىق بىر بىز تىللاپ تۇرىدىغان، يامان ئويلاپ تۇرۇپ، يامان خىيال قىلىپ، يامان گۇمان قىلىپ، مۇشتاق قىلىدىغانچۇ بولمايدۇ دەپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇئمىننىڭكى قانداق بولۇشىنى قۇرئانغا ئاساسەن بۇنىچۇ بىزگىچۇ چۈشەندۈرۈپچۇ دەۋاتىدۇ. يەنى، ھېلىقى مۇئمىن، يەنى قۇرئانى كەرىمدىكى ۋە ئىسلام دىنىمىزدىكى ئوتتۇرىغا قويۇۋاتقان مۇئمىن دېگەن ئادەملەر مۇشۇنداقچۇ بولمايدۇ دېدى. ئاندا ئۇ بولمايدۇ دېگەن گەپ، دېگەن گەپ بۇ خەۋەر بولسىمۇ، لېكىن بۇ ماھىيەتتە نېمە؟ ئەمر. سىز بۇنداق قىلماڭلار، سىز مۇئمىن بولغاندىن كېيىن. مۇئمىن بولغاندا بۇنداق قىلماڭلاركى، مۇئمىننىڭكى ئىمانى بۇنى تەقەززا قىلمايدۇ. دەپچۇ شۇنداق دېگەنچۇ گەپ بولغان بولىدۇ ئەمدى. ئەمدى ئۇسۇل پىقىنىڭكى نېمىسىدە بىر ئەمىرنىڭكى، بۇيرۇقنىڭكى ئۆزى زاھىر تەرەپتىن بۇ كۈچلۈكمۇ ياكى ئۇنى خەبەر جەھەتتە دەپ ئۇنىڭدىن، يەنى ئىنشا مەنىسى چىقارغىنىمىز بەك كۈچلۈكمۇ دېسە، بۇنى قارىتا ئۆلىمالىرىمىز مانا ئۆزىدىكى خەبەرنىڭ ئۆزى خەبەر شەكلىدە كىرىپ، يەنى ئىخبار شەكلىدە كىرىپ، ئۇنىڭدىكى مەنىسىدىن مانا ئىنشا، يەنى بۇيرۇق مەنىسى چىقىرىپ بەك نېمە ئۇ يۇقىرى دەپ مۇنداق كۈچلۈك دەپچۇ قارايدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگىنى شۇ ئەمدى بۇ يەردە. ئۆزى ئەمدى خەبەر، ئەمما بۇ نېمە؟ نەھى. بۇ نېمە؟ ئىنشا. ئىككىنچى ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ما كانەل پۇھشۇ فى شەيئىن ئىللا شانەھۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. بولمىدى سەتلىك بىردە بىر شەيئىدە بولمىدى، يەنى سەت قىلىق، سەت سۆز ۋە ھاكازا بىر نەرسە، سەتلىك، يەنى ئىشقىلىپ سەتلىك، ناچارلىق بىر شەيئىدە بولمىدى. مەگەرلا بولسا سەتلەشتۈرۈۋاتىدۇ ئۇ نەرسە، ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى، ئۇ سەتلىكنىڭ ئۆزى ئۇ نەرسە سەتلەشتۈرۈۋاتىدۇ. ھەرقانچە چىرايلىق ئالتۇندەك بولسىمۇ، شۇنىڭ ئىچىدە بىر سەتلىك بولىدىكەن، يەنى ناچارلىق بولىدىكەن، ئاشۇ ھەممىنى نېمە قىلىدىغان گەپ، بۇزۇۋاتىدىغان گەپ. ۋە يوق بىر ھايا، ھېچقانداق بىر شەيئىدە يوق. مەگەر بولسا گۈزەللەشتۈرىدۇ، بۇ ھايا ئۇ نەرسىنى نېمە قىلىدۇ؟ گۈزەللەشتۈرىدۇ. مانا بۇ، ئەمەلىي قاراپ باقساق شۇ. ھەرقانداق بىر نەرسە ئۆزىدە ئەسكىلىك بولىدىكەن، يەنى قېلىپىدا يا بىر خىل ئەسكىلىك بولىدىكەن. مانا بۇ ئەسكىلىكنىڭ بىر تال سەۋەبىدىن قالغان نەرسىنىڭ ھەممىنى سەت كۆرسىتىۋاتقان گەپ. بىر ئادەمدە ھايالىق بولىدىكەن، ھايالىق دېگەن يامان ئەسكى ئىشنى شۇ قىلمايدۇ. قىلماي ئۇنى شۈك تۇرىدۇ. بۇ، مانا قانداقلىق بولمىسۇن، بۇ ئادەمگە مانا ئۇنىچۇ زىننەتلەپ، ئۇنىڭ ھۆرمىتىنى ئاشۇرىدىغان گەپ، گۈزەللەشتۈرۈپ. ۋاي، بۇ ئوبدان ئادەمكەن، مانا تىللىمايدىغان، ھېچقانداق يامانلىق يەتمەيدىغان، مانا گەپ جىق قىلمايدىغان، مۇشۇنداق بىر ياخشى ئادەمكەن دەيدىغان شۇ گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن، سىزنىڭكى ۋۇجۇدىڭىزدا مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئايال بولسىڭىز، مېنىڭ ئىمانى بار دەپ دەۋا قىلسىڭىز، سىزنىڭكى ۋۇجۇدىڭىزدا قەتئىي سەتلىكتىن، ئەسكىلىكتىن ئىبارەت بولغان نەرسە، مەيلى قەلبىڭىزدە، مەيلى سۆزىڭىزدە، مەيلى ھەرىكىتىڭىزدە قەتئىيچۇ بولماسلىقىچۇ كېرەك. بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى، دېدى ئىمام تۇرمۇزى. بۇ ھەدىس، ھەدىس ھەسەندۇر، دەپ مۇشتاق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. بابۇ كاراھەتى تەقئىر فىل كالامى ۋە تەشەددۇق فىھى ۋە تەكەللۇفۇل فەساھەتى ۋە ئىستىئمالى ۋەھشىييىل لۇغەتى ۋە دەقائىقىل ئىرابى فى مۇخاتەبەتىل ئاۋامى ۋە نەھۋىھىم دەيدۇ ئەمدى. بۇ تەقئىرنىڭكى مەكرۇھ ئىكەنلىكىنىڭ بابىدۇر سۆزدە. يەنى قەر. يەنى گەپنىڭكى ئۆزىدە ناھايىتى ھېلىقى ۋالاق شالاق شالاق گەپ قىلىپ، ئۇقمايدىغان دادالىق قىلىپ مۇنداق گەپ قىلىش ۋە تەشەددۇق. يەنى شەدىق دەيدۇ، ما ئادەمنىڭكى ما ئىككى جاۋاقنىڭكى ئۆزىنى، ما ئىككى تەرەپنىڭ ئۆزىنى شەدىق دەيدۇ. يەنى گەپنىڭكى ئۆزىدە تەشەددۇق قىلىشنى، گەپنىڭ ئۆزىنى ئاۋازى يوغان قىلىپ مۇشۇنداق گەپ قىلىشنىڭكى ئۆزىنى، بۇ نېمە ئۇ؟ بىر مۇئمىن مۇسۇلمان ئادەمنىڭكى ئۆزى بۇ مەكرۇھ. گەپ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە گېپىڭىز ناھايىتى چىرايلىق چىقسۇن، ئاغزىڭىز ناھايىتى چىرايلىق چىقسۇن. چىرايلىق چىقسۇنكى، گەپنىڭ ئىچىدە قىلىپ، ئاۋاز، ئانداق قىلىپ، مۇنداق قىلىپ، ئاۋازى چىقىرىپ، مۇنداقچۇ قىلمىسۇن. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ بۇنى سەت كۆرىدۇ. بۇ مۇئمىن مۇسۇلمان ئەر-ئايالغا نىسبەتەن بۇ نېمە ئەمەس، ئۇ مۇۋاپىقچۇ ئەمەس. گەپ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداقكى سىزنىڭكى ۋۇجۇدىڭىزدا، يەنى قەلبىڭىزدە ئىماندىن ئىبارەت بولغان بىر گۆھەر، نۇر بولغاندەك، سىزنىڭكى بۇنى چىقىرغانغا ئاغزىڭىزمۇ شۇنداق ناھايىتى چىرايلىق، كالپۇكىڭىزمۇ نورمال، ئوبدان، ئاشتاقچۇ چىقسۇن. ئەمدى بۇ تەشەددۇق دېگەن شۇ، يەنى، تەقئىر دېگەن، قەر دەيدۇ، چوڭقۇر دەيدۇ. يەنى گەپنى قىلغاندا، ئاغزى ئالا، ئالا، ئالا قىلىپ، ئۆزى كىبىر قىلىپ، مەن يالغان گەپ قىلىپ كەتتىم دەيدىغان ئىش بار ئەمەسمۇ؟ مەن ناھايىتى نەرسە بىلىپ كەتتىم دەپ، خەقنىڭ كۆزىگە مەلۇم گەپ قىلغان. بۇ نەرسىنىڭ ئۆزى نېمە؟ مەكرۇھ. شۇنىڭدەك، پاساھەتنى تەكلىپ قىلىشنىڭكى ئۆزىدە بۇنىڭدىمۇ نېمە قىلدى؟ بۇنىمۇ ئىسلام دىنىمىزنىڭ ئۆزى بۇنىمۇچۇ توستى. يەنى، مەن پاساھەتلىك گەپ قىلىمەن دەپ ئۆزى پاساھەتلىك گەپ قىلىشنىڭكى نېمىسى يوق، ئىستېدادى يوق. مانا ئۇنى، ئۇ تالانتىچۇ يوق. تالانتى يوق تۇرغۇن، ناھايىتى توغرا، ئوبدان، ناھايىتى تەسىرلىك گەپ قىلىمەن دەپ، بۇنى جاپا تارتىپ تەكلىپ قىلىپ، ئۇنداق قىلىشنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىز نېمە قىلدى؟ ئۇنى مەكرۇھ قىلدى. سۈنئىي ئۇ، ئالدامچىلىق، قىزىل كۆزدىن ئىبارەت بولغان نەرسە. ۋە يەنە لۇغەتنىڭكى ۋەھشىيسىنى ئىشلىتىشنى نېمە قىلدى؟ كېرەك كۆردى. يەنى لۇغەتنىڭ ۋەھشىي دېگەن بار، بىزنىڭ ئۇيغۇر ۋەھشىي ئەمەس، ئەرەب ۋەھشىيكەن، يەنى ۋەھشىي دېگەن نېمە؟ ۋەھشىينىڭكى قارشىسى ئەھلى. يەنى خەقلەر ئەھلى دېگەن ئۆز ئىچىدە بىلىدىغان گەپلەر دېگەن گەپ. ۋەھشىي دېگەن گەپ ئومۇمىي خەلق بىلمەيدىغان. يەنى ناھايىتى ئاز بىلىدىغان بۇنداق بىر تىلنىڭكى ئۆزىنى ئىشلىتىشنى ئىسلام دىنىمىز نېمە قىلدى؟ بۇنىڭدىن توستى. يەنى بۇ گەپنى ئىشلەتكەن ۋاقىتتا، بىر تىلنى ئىشلەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئومۇمىي خەلق بىلىدىغان گەپنى ئىشلەتمەي، مەن ئالىم، مەن كاتتا ئالىم دەپ، ئۇ گەپنى ئومۇمىي خەلق بىلىپ باقمىغان، ئاڭلاپ باقمىغان. بۇنداق بىر گەپنى، مەسىلەن، مەنتىق دەيمىزغۇ، مەنتىق ناھايىتى ئىنچىكە گەپ قىلىپ، مۇشۇنداق نېمە قىلغان، شۇڭا ئۇ تەنقىدكە ئۇچرىغان پەننىڭ ئۆزى. مانا مۇشۇنداق گەپنىڭكى ئۆزىنى خەلق ئوتتۇرىسىدا ئىشلىتىپ، مەن دېگەن كاتتا ئالىم دەپ بۇنداق قىلىپ قويۇشنىڭ ئۆزىنى ئىسلام دىنىمىز نېمە دېدى؟ ئۇنى توستى. بۇ نېمە؟ ئۇ مەكرۇھ. مانا لۇغەتنىڭكى ئومۇمىي خەلق بىلمەيدىغان لۇغەتنى ئىشلىتىشنى ۋە ئېرابنىڭكى ناھايىتى ئىنچىكە، نازۇك تەرىپىنى ئىشلىتىشنى مانا كېرەك كۆردى. نېمىدە؟ ئومۇمىي خەلققە مۇخاتەپ قىلىشتا. ئومۇمىي خەلققە مۇخاتەپ قىلىشتا گەپنىڭكى ئاشۇ ھېلىقى خەق بىلمەيدىغان، ناھايىتى نازۇك، ئىنچىكە بىر، ناھايىتى ئاز، ئومۇمىي، يەنى خاس ئادەم بىلىدىغان بۇنداق بىر گەپنى ئىشلىتىپ. شۇنىڭدەك، مانا ئۇ گەپنىڭكى ئۆزى ئېراب كەلگەن ۋاقتىمىزدا، ھېلى مۇپتىداسى ئۇقۇپ بولالماي، بىزنىڭكىدىغۇ ئۇقىمىزغۇ ئەمدى. ما ئەرەبلەرنىڭ بىر يېرى ئۇ يەردە، يەنە بىر يەردە ئارىلاشتۇرۇپ، ئاشۇنداق قىلغان بىر گەپلەر بار. بۇنى پائىلنى تاپالمايدىغان گەپ، ھېلى بىر مەپئۇل نەدىدۇ دەپ، ئامىدۇ، بامىدۇ دەپ، بۇ قايسىدۇ دەپ، ئاشۇنداق قىلغان بىر. مانا بۇنداق بىر گەپ قىلىشنىڭكى ئۆزىنى ئومۇمىي خەلققە بۇنداق گەپنىڭ ئۆزى نېمە؟ مەكرۇھ. يەنى گەپ قىلغان ۋاقتىمىزدا قانداق قىلىڭ؟ ناھايىتى تەبىئىي. تەبىئىي، خالىس، سەمىمىي نىيەت بىلەن گەپ قىلىڭكى، ھەرگىز چىققان گەپنىڭ ئۆزى ئاغزى ۋالغا-ۋالغا قىلىپ، ئۆزى كىبىرلىك قىلىپ، مەن نېمە قىلدىم، مەن كاتتا ئادەم دەپ ئولتۇرۇپ، ئۇ خەق ئۇقمايدىغان تىلنى ئىشلىتىپ، ئاياغدا ئاغرىپ، مانا ئۇنىڭدىن كېيىن، ئىبارەتنىڭ ئۆزى ناھايىتى ھېلىقى قالايمىقان، پائىل بىدەم ئايەدە، ھېلى مەپئۇل ئايەت، پېئىل ئارقىدا دەپ، بۇنداق بىر نەرسە قىلىشنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ ئىسلام دىنى توسۇۋاتىدۇ. يەنى گەپ قىلغان ۋاقتىمىزدا خەلق ئاممىسى قانداق بىر تىلنى بىلىدۇ، شۇ تىلنىڭكى ئۆزىنى ئاپتوماتىك ھالەتتە شۇنى ئىشلىتىڭ، دا تەبىئىي، سەمىمىيچۇ بولسۇن، ياسالمىچۇ بولمىسۇن، ئالدامچىلىقچۇ بولمىسۇن دەيدۇ. مانا دېمەك، ئىسلام دىنى مۇشۇنىڭغا تارتىپ نېمە قىلىدۇ بۇنىڭغا؟ مانا ئەھمىيەت بېرىدۇ. ھازىر بۇنى ئالاھىدە دەرس قىلىپ، مانا مەكتەپلەردە نېمە قىلىدۇ؟ مۇشۇنى ئوقۇتىدۇ ئەمدى. ئىلىم بالاغەت دېگەن شۇ ئەمدى. بىرىنچى ھەدىس، ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ھەلەكەل مۇتەنەتتىئۇن. ھالاك بولۇپ كەتتى چېكىدىن نېمە؟ ئېشىپ كەتكەن ئىنسانلار. دېدى پەيغەمبەر بۇ گەپنى ئۈچ قاتارچۇ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئەمدى مۇتەنەتتىئۇن دېگەن نېمە؟ ئەل مۇبالىغۇ فىل ئۇمۇر. بىر ئىشتا چېكىدىن ئېشىپ كەتكەن، چېكىدىن ئاشۇرۇۋاتقان كىشىلەر ھالاك بولۇپ كەتتى، دېدى. يا، ئەمەلىيەت شۇ. ھەر ئىشنىڭكى نورمالى ياخشى. نورمال بولغىنى ياخشى. بۇنى ئۆتكۈزۈپ، ئۇنى چېكىنى ئاشۇرۇپ، ئۇنداق قىلغان بولسا، جەزمەن ئۇ ئادەم ئۆزى مەلۇم ۋاقىتتا ئۆزى قىزىقىپ ئاشتاق قىلسىمۇ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىپ قالىدۇ؟ ئۇ ئادەم سوپ قالىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم ئۇ خەيرىياتتىن نېمە قالىدۇ؟ مەھرۇم قالىدۇ. شۇنىڭدەك، مانا گەپ-سۆز قىلغان ۋاقتىمىزدا مەن ھەددىدىن زىيادە مەن ئالىم، مەن ناھايىتى گەپدان، مەن بالاغەتلىك گەپ قىلىمەن، پاساھەتلىك، شۇنداق ئەدەبىي شەكىلدە مانا مۇنداق گەپ قىلغان ئادەم ئوبزور بايان قىلىپ، مۇنداق قىلىپ مەن دەپ، مانا بۇ گەپنىڭكى ئۆزىنى بۇ يەردە ئىشلىتىۋېتىپ، ئاندىن كېيىن خەقنىڭ ئالدىدا ئۆزىنىڭ قانداق ئىكەنلىكىنى ئىسپاتلاپ، مانا بۇنداق كىبىر ۋە رىيادىن ئىبارەت بولغان نەرسىنى قىلىشنىڭ ئۆزى نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. بۇ نېمە قىلىدۇ؟ ئاشۇ گەپنى ئىشلەتكەن چېكىدىن ئېشىپ شۇنداق قىلىپ كېتىش ئەمدى. بۇنداق بولىدۇ. بۇنداق بىر نەرسىدىكى ئۆزى نېمە قىلىش كېرەك؟ مانا، ئىلىم كەلگەن ۋاقىت ئۆزىدە ئىلىمنىڭكى ئىچىدە چېكىدىن ئېشىپ، مەسىلەن، پەلسەپە ئىلىملىرى بار. مەسىلەن، مەنتىق، يۇنانىستان، يۇناننىڭ پەلسەپە بۇرۇنقى ئىلمىدا بۇنى شۇڭا ئۆلىمالىرىمىز كۆپىنچىسى بۇنى ئوقۇشقا بولمايدۇ دەيدۇ. چۈنكى ھەر قانداق بىر نەرسىنىڭكى چېكىدىن ئېشىپ كەتكەنلىك چاتاق چىقىدۇ. مەيلى ئەر-ئايالدا ئۆي مەسىلىسى بولسۇن، تۇرمۇش مەسىلىسى بولسۇن، نورمال بولۇش كېرەك. ئەگەر ئىككىلا تەرەپنىڭكى بىرسى يا ئىككىلىسى بىر-بىرسى ئىنچىكە ئىشىدىن تالىشىپ، ئاشۇنداق ئىنچىكە قىلىپ سۈرۈشتە قىلىپ، ھېلى مانا قىلساق مانداق قىلىمەن دەپ، ئاشتاق، ھە، بوپتۇ دەپ كەڭرى قىلساق، مانداق بىر كەڭرى نەزەرنى دائىرە كەڭرى قىلماي، ئاشۇنداق چېكىدىن شۇ بىر-بىرلەپ ئاشۇ سۈرۈشتە قىلىپ ئاشتاق قىلغان بولسا، ئىش بۇزۇلىدۇ. بۇ تەجرىبىدە ئەمەلىيەت ئۆتۈۋاتىدۇ. ئۆتكەن ئىش ھەممە ئادەم زادى بىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇنداق بىر ئىشنىڭكى ئۆزىدىن نېمە قىلىش كېرەك؟ مۇشۇ دىندا ئىبادەت مەسىلىسىنىڭ ئۆزىدىن شۇنداق قىلىش كېرەك. ۋەسەت يولنىچۇ تۇتۇش كېرەك. مانا بۇنداق ھەددىدىن ئېشىپ كەتكەن، چېكىدىن ئېشىپ كەتكەن ئىشلار ناھايىتى جىق. پىكىردە بولسۇن، مەسىلەن، ئىبادەت ۋە ھاكازا ئىش بولسۇن. مەن ئىبادەت قىلدىم، مەن مانى قىلدىم دەپ چېكىدىن ئېشىپ كەتسىڭىز ھەم بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ خاتا ئىسلام دىنىمىزدا. شۇڭا بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بىر قانچە نېمە بار؟ ھەدىس بار. مانا شۇنىڭ قاتارىدا، مانا، بىر گۇرۇپ ئادەمنىڭ ئۆزى ئۈچ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللىرىنىڭ قېشىغا كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىبادىتى سورايدۇ. سورىغان ۋاقتى ئۆزىدە، ۋوي، پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە بۇ پەيغەمبەر تۇرقى بۇ؟ يەيدىكەن، ئىچىدىكەن، كېچىسى ھەم خوتۇن بىلەن بىللە ياتىدىكەن، ئۇنداق بولغاندىكىن ھەم ئۇخلايدىكەن. ۋوي، بۇ قانداق گەپ بۇ؟ بۇ ئەجەب، ئاز، پەيغەمبەر دېگەن، پەرىشتەدەك مۇشۇنداق ئىشنى قىل دەپ ئويلايتتۇق دەپ ئولتۇرۇپ، بۇنى ئاز كۆرۈپ كەپ، ئاندىن بۇنى دېيىشىپ، شۇڭا، ۋوي، بۇ پەيغەمبەر تۇرسا، ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى ئىلگەركى ۋە كېيىنكى گۇناھ ھەممىنى ئەپۇ قىلىۋاتقان تۇرسا، بىز نەدە، ئۇ ئادەم نەدە؟ ئۇنداق بولغاندىن قوپسا بىر قوپ، مەن ئۆمۈر بويى خوتۇن ئالمايمەن دېدى. بىرسى ئۆمۈر بويى قوپۇپ ئۇخلىمايمەن دېدى. بىرسى ئۆمۈر بويى مەن روزا تۇتىمەن دېدى. مانا مۇشۇ گەپنى ئاڭلىساق، بىز ھازىر بەزى ئىنسانلاردا بىز ھەيران قالىمىز. ۋوي، تەقۋا ئادەمكەن، ۋوي، مۇتتەقىكەن دەيمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى بۇنى؟ مەندىن ئەمەس دېدى. بۇ قانداق گەپ؟ يەنى بۇ ھەددىدىن زىيادە ئېشىپ كېتىشنىڭ ئۆزى بۇ خاتا. شۇنىڭدەك ھازىرقى مەسىلىلەرنىڭ ئۆزىدىمۇ، بولۇپمۇ ئاياللارنىڭ ئۆزىدە بەزى مەسىلىلەرنىڭ ئۆزى چېكىدە ئېشىپ كېتىش بار. يەنى ئىسلام دىنى نېمە دېگەن بولسا شۇنداق قىلىش كېرەك. ئۇنى ئۆزىنىڭ تەقۋالىقىنى تۇتۇپ كەتتى دەپ ئۆزىنىڭ پىكرىگە ئاساسەن ئۇنى ھەددىدىن زىيادە قىلىۋېتىشنىڭ ئۆزى بۇ توغرىچۇ بولمايدۇ. ئەمدى مۇتەنەتتىئۇن، يەنى ئىشتا چېكىدىن ئېشىپ، يەتكۈزۈپ، ئاشۇرۇپ قىلىش دېگەن گەپ. يەنى بىر ئىشنىڭ ئۆزىدە ھەددىدىن زىيادە چوڭقۇر، ئىنچىكە ھېسابلىغۇچى كىشىلەر دېگەن گەپ. يەنى تەتقىق قىلىپ، تەكشۈرۈپ، مانا مۇشۇنداق قىلىدىغان كىشىلەر دېگەن گەپ. مانا بۇنىڭ ئىچىدە مۇشۇ مەنتىق ئۆلىمالىرىنىڭ ئۆزى مۇشۇ پەلسەپە ئىلمىدا ناھايىتى ئىنچىكىلەپ كېتىپ قالغان گەپ. شۇ ئىنچىكىلەپ، ھېلى ئۇنىڭ مۇنداق بولدى دەپ، شۇ بۇنىڭكى نېمىسى كۆپىنچىسى ئۇ پايدىسى بولغان ۋەھمىي نەرسىدىن، ئەۋھامدىن ئىبارەت بولغان نېمە ئۇ نەرسە. ئەسلى بۇ نەتئى دېگەن، بۇ نەتئىنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى ما ئاغزىمىزنىڭ ئىچكى تەرەپتىن تۆۋەن، ئۈستۈن تەرەپتىكى ھېلىقى تىل بارغۇ، شۇ نەرسىنىڭ ئۆزىنى نەتئى دەيدۇ. يەنى ھەددىدىن زىيادە گەپ دېگەن ما يەردە چىقسا بولغان، چېكىدىن ئاشۇ يەرگە ئاپىرىپ قىلدى دېگەن گەپ. شۇ ئېتىبار بىلەن بۇنى مۇتەنەتتى دەپ ئاشتاقچۇ دېگەن گەپ ئەمدى. ئۈچىنچى ھەدىس. ئىككىنچى ھەدىس. ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن ئاللا تائالا مانا دۈشمەن كۆرىدۇ، مانا بەلىغنى. بالاغەتلىك ئادەمنى ئەر كىشىلەرنىڭ ئىچىدىن. ئانداق بىر، ئۇ كىم ئۇ بالاغەتلىك دېسە، ئانداق بىر ئادەمكى مانا كىرگۈزىدۇ ئۇ ئادەم ئۆزىنىڭكى تىللىرىنى. قانداقكى كىرگۈزىدۇ كالا. بىر كالا ئۆزىنىڭ تىلىنى بىر نەرسە يېگەن ۋاقىتتا پېتىن ئايزىگە، مايزىگە كىرگۈزىدۇ يا. ئانداق بولغاندىن كېيىن بالاغەتلىك مەن ئادەم دەپ، بەلىغ ئادەممەن دەپ، ئاي بەلىغ ئادەم گەپ قىلىمەن دەپ، گەپنى قىلىپ، ئاي مەن پاساھەت گەپ قىلىمەن دەپ، ئاغزىنى جاۋىغىنى چېچىرتىپ، ئاشۇنداق، مۇنداق، مۇشۇنداق گەپ قىلغاننىڭ ئۆزىنى ئاللا تائالا دۈشمەنچۇ كۆرىدۇ. بۇ توغرىچۇ ئەمەس. بۇنىڭ ئىش بارمۇ؟ بار. ئۈچىنچى ھەدىس، جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن سىلىنىڭكى ماڭا ئەڭ مەھبۇبۇڭلار، ماڭا ئەڭ يېقىن، سىلىنىڭكى ماڭا ئەڭ سۆيۈملۈكۈڭلار ۋە سىلىنىڭكى ماڭا مانا ئورۇن جەھەتتە ئەڭ يېقىن بولغىنىڭلار. يەنى قىيامەتتە. قىيامەتتە سىلىنىڭ ئىچىڭدىن ئەڭ ماڭا، مەن ئۇنى ئۈچۈن ياخشى كۆرىدىغان ۋە ئۇ كىشى ماڭا ئەڭ يېقىن، ئولتۇرۇش جەھەتتە ئەڭ يېقىن بولغان كىشى كىم؟ ئەھاسىنىكۇم ئەخلاقەن. سىلىنىڭكى ئەخلاق جەھەتتە ئەڭ گۈزەل بولغىنى. كىمنىڭكى ئەخلاقى گۈزەل بولغان بولسا، مەن شۇ قىيامەتتە شۇنچىلا ئادەمنىڭ ئىچىدىن مەن ئۇ ئادەملەرنى شۇ مەن شۇ ياخشى كۆرىمەن. ئەڭ ياخشى كۆرۈپ، يېقىن ئەكىپ، ياخشى مۇئامىلە قىلىمەن. شۇنىڭدەك بۇ ئادەملەر ماڭا ئەڭ يېقىن جايدا تۇرىدۇ دەيدۇ. بۇنىڭكى ئېرىشىش ئۈچۈن ئۇ ئادەم قانداق بولۇشى كېرەك؟ ئەخلاقى گۈزەل بولۇشى كېرەك. ئەخلاق دېگەن نېمە؟ ئەخلاق دېگەن نېمە؟ قولىدا، مانا قەلبىدە، پۈتكۈل بۇ ئەزالىرىنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئۆزىچۇ گۈزەل بولۇشى كېرەك. قۇرئان ھەدىسكە ئۇيغۇن بولۇشى كېرەك. مانا مۇشۇ ئادەملەرنىڭكى ئۆزى قىيامەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەڭ يېقىن جايدىچۇ بولىدۇ. بۇ. ۋە جەزمەن سىلىنىڭكى ماڭا ئەڭ دۈشمىنىڭلار ۋە سىلىنىڭكى ماڭا قىيامەت كۈنى ئەڭ يىراق جايدا بولىدىغىنىڭلار بولسا، كىمدۇر ئۇ؟ سەرسارلاردۇر، شاپشاقلاردۇر. يەنى گەپ قىلغان شاپ، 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 شاپ گەپ قىلىدىغان شاپشاقلاردۇر. ۋە ئۆزىنىڭكى مۇتەشەققىق، ئۆزىنىڭكى بۇ جاۋغىدا، جاۋغىدا ئاغزى گەپ قىلىپ، ئاغزى بايا چېچىرتىپ، شاۋلىقىنىڭ ئۆزىنىڭ ئىچكى تەرىپىدە چىقارغان، مۇشۇنداق گەپ قىلغان كىشىلەردۇر. ۋە نېمىدۇر ئۇ؟ مۇتەپەيھىقۇن. مانا مۇتەپەيھىقۇندىن ئىبارەت بولغان مانا نېمىلەردۇر ئۇ؟ كىشىلەردۇر. يەنى ئۇ نېمە؟ يەنى مۇتەپەيھىقۇن دېگەن گەپنىڭكى ئۆزى ئەسلى بۇ، يەنى ئىمتىلا، يەنى توشقازدى دېگەن گەپ. يەنى مۇتەپەيھىقۇن دېگەندە پەيھىقۇننىڭ تەسغىرى بولۇپ، بۇ پىلە چىقارغان گەپ بۇ يەردە. يەنى ئۆزىنىڭكى ئاغزىنى توشقۇزۇپ، ئاي، ئالا، ئالا، ئالا قىلىپ، ئاغزىنى مۇشۇنداقچۇ گەپ قىلغان كىشىلەردۇر، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق دېدى. يەنى بۇ دۇنيادا بۇ ئادەم شاپشاق، يەنى سارسار دەيدۇ. سارسار دېگەن گەپ لا، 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 لا قىلىپ، شۇ ئاغزىنى چاچرىتىپ مۇشۇنداق گەپ قىلغان. ئۇنىڭ مۇتەشەككىك، ئۇمۇ شۇ ئاغزىنى توشقۇزۇپ گەپ قىلىدىغان. مۇتەپەيھىقۇن دېگەن ئۇمۇ شۇ. يەنى ئاغزى گەپ قىلغان ۋاقتىمىزدا ئۆزى كىبىر قىلىپ، ئاي، ئۇقما، مۇشۇنداق گەپ قىلىپ، مۇشۇنداق جىق گەپ قىلغاننىڭكى ئۆزى ماڭا قىيامەت كۈنى ئۆزى ئەڭ دۈشمەن كۆرۈلىدىغان، ئەڭ يىراق يەردە تۇرىدىغان كىشىلەرنىڭ ئۆزىچۇ مۇشۇ، دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن بىز گەپ قىلغان ۋاقتىمىزدا گېپىمىز گۈزەل. يەنى نورمال بولۇشى كېرەك. تەبىئىيچۇ بولۇشى كېرەك. مانا سۈنئىي ئالدامچىلىق ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل شەكىلدىكى بۇنداق كۆز بويامچىلىق ئىبارەت بولغان نەرسىنى ساقلىنىشىمىز كېرەك. مانا قەلبىمىز مۇنداق بولغان ۋاقىتتا ئاغزىمىز شۇنداق بولۇشى كېرەك. مانا ھەرىكىتىمىزمۇ شۇنداقچۇ بولۇشى كېرەك. بولغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەڭ يېقىن جايدا بولۇپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بىزنىڭ ئۈستىمىزدە سايدايدىغان نەرسە يوق، يەي دېسەك نەرسە يوق، ئىچەي دېسەك بىر نەرسە يوق. شۇ كۈنلەرنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يېقىن يەردە تۇرۇۋالىمىز دەيدىكەنمىز. مانا مۇشۇنداق ھالەتچۇ بولۇشىمىز كېرەك. ئەگەر ئۇنداق بولمىسا، بىزنى ئاللا تائالا ئۇ قىيامەت ئۆزىدە ناھايىتى ئازابلاپ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شاپائىتىگىمۇ ئىلگىرى ئالماي، يېقىنمۇ كېلەلمەي تۇرىدىغان شۇ ھالەت بولىدۇ. يەنى دېمەك، بىر مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزى قانداق بولۇشى كېرەك؟ ئەخلاق جەھەتتە ھەر تەرەپتىن شۇ گۈزەلچۇ بولۇشى كېرەك، سەمىمىي بولۇشى كېرەك، سادىق، راستچىلچۇ بولۇشى كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.